السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ݙیہدے یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج تے پئے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں کافی دوست میکوں آہدے پئے ہن کہ شاہ عالم بلوچ جیڑھا علاقے چ گھوڑا گھنے، توں ساکوں گھوڑا ݙکھا۔ تاں اساں انہاں دوستاں دیاں محبتاں دے وچ اسپیشل کچے دے وچ گھوڑا گھنے۔ شاہ عالم بلوچ ہی نال ودے، تھوڑا جیہاں کول انٹرویو گھنے، تفصیل گھنے۔ پترے تے کتنے پیسے اس تے بھر کے آئے، اسپیشل تہاݙے پچھوں اساں انتہائی کو گھنا ہے۔ تاں تساں تمام دوستاں دیاں محبتاں نال اساں شاہ عالم بلوچ کول اس دفعہ پہنچ آئے۔ تاں گھوڑا کیونکہ ݙو بندے کونی، اس وجہ توں حرکتاں کریندا کھڑا ہے۔ تاں اے شاہ عالم بلوچ دا گھوڑا تہاکوں ݙکھیسوں۔ تاں شاہ عالم بلوچ کول تھوڑی تفصیل گھنے کہ کتنے پیسے اس تے بھر ہے تے کیڑھی ورائٹی دا ہے۔ شاہ عالم بلوچ بھرا ݙسیسو کیڑھی ورائٹی دا گھوڑا ہے تے کتنے پیسے اس تے بھر آئے وے؟ السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ میں اس تے 5.5 لکھ روپیہ بھرے۔ جی ہاں۔ اے بی the best دا پتر ہے۔ جی ہاں۔ تے ماں دی فخر بکھر ہے۔ فخر بکھر ہے، بالکل صحیح ہے۔ تے بس انجوائے واسطے گھدا ہے۔ اپݨی محبت واسطے گھدا نے۔ بس انجوائے کرݨ واسطے۔ بالکل۔ انجوائے واسطے ضرورت ہی ہے تے ایندی کافی زیادہ اچھی شوق وی ہے۔ ہاں، ہاں۔ تاں انہاں تمام دوستاں کوں اساں شاہ عالم بلوچ دا گھوڑا ٹور کے ݙکھینے، شوقین حضرات کوں۔ ماشاءاللہ بھرا گھوڑا چیک کرو شاہ عالم بلوچ دا۔ تہاکوں اگر ساݙا ویڈیو بݨاوݨ دا انداز اچھا لڳا ہووے تاں ساکوں ضرور ݙساوے۔ تاں گھوڑے ماشاءاللہ ݙیکھو چا تے شاہ عالم بلوچ کول تھوڑا جتنا پچھدے ہیں کہ کتنے مہینہ دا ہے۔ ہک دفعہ ولا کے، کیونکہ میں اس ٹائم نہ پچھ سڳا۔ شاہ عالم بلوچ، اے کتنے مہینہ دا ہے؟ اے تقریباً 3 مہینے گھٹ 2 سالاں دا ہوسی۔ 3 مہینے گھٹ۔ مطلب 1 سال 7 مہینہ۔ 1 سال ہے 7 مہینہ دا ہے گھوڑا۔ تقریباً 8 دا ہووے۔ جی ہاں، بالکل صحیح ہے۔ تاں وچھیرا چیک کرو بھرا، کمنٹ ساکوں ضرور اپݨی رائے ضرور ݙساوے۔